Non, j'appelle pas, j'ai juste envoyé un message. Hello. Oui, tu es الزين. ايه وي. وعاود العائله نمشي وريو اللايف. يوريو اللايف مالناش كنديرو. ما والو كاين يا با بروبليم. الله يعطيكم الخير خليونا هانيين. فاتي جرماني كي دايره اختي؟ تجمعوا عندي لكم واحد المشكل ديال واحد السيده بغيت الراي ديالكم كاملين فيه. شحال الساعه في المغرب؟ مخيره. او لا لا سميه راه حطيت لي ستوريز سيري تقداي عثمان الغزال. الناس سولوا عليك كافين ابراهيم. الحمد لله كلشي على خير وبخير. مزيان. ميرسي اف عبد الرزاق. شكرا شكرا. شكون هادي تاني؟ مرت باك شكون؟ ميرسي ميرسي. واو على تايمينغ بارفي. ميرسي لا كريستال. علي خالي ابراهيم قال لك هذا ايجيناج. هو كلكان كيقول لك الي. اوكي. فرحانين بك الناس بصحتك. حم والديكم. زينب ترموميكس. اختي زولي ترموميكس يصيفطوا لي الله يرضي عليكم من مزاوكه. ما اختي بغيتك ضروري. شنو اختي بغيتيني؟ مرحبا شكاين؟ فاتي جرماني معاوناني حتى انتي على الله يرضي عليك. وداد شخبارك؟ خالد. خالد دون لو لايف. خالد وتعلم العربيه خالد. On te manque déjà Khalid. J'imagine. بيتزا وبيتزا. قال لي on a faim. واش عزيز ابراهيم الشلح؟ لا زعري. والطنجاوي. زعري والطنجاوي. موات. عندنا النهار حنا عندنا يلاه الوحده اقسم معايا. Oui tu Khalid, oui on a faim. Tu rentres quand? Ok j'arrive. On revient. انا قلت لك ما زوينه ما جاوبتنيش. شكرا اختي شكرا. والده elle t'envoie passe le bonjour à tonton Brahim. والده. Non tu veux c'est des noms que tu peux pas زعما. شكون هاد والده؟ Bien sûr que tu ne vas pas connaître. المهم ميرسي جو te passe un ton سي كنعرفك. سي جو te connais. السلام عليكم. سي جو te connais بارك ما تشد برقق عند الوالده. Voilà le message est clair. Merci. Toujours. علاش كتقولوا لي على ابراهيم شوغر دادي؟ شوغر دادي عنده 42 عام بيني وبينه 5 سنين. تونس بكون. وي لي شوغر دادي. C'est pas sugar parce qu'il y a longtemps j'avais fait un live avec les sugar daddy. Pourquoi tu t'es arrêté? Est-ce qu'il y a là ce que tu veux faire? Déjà ouais, je viens d'ouvrir le live. Non, on live. peut rester là, après on va tranquillement. براحتك. sugar daddy ضرب فوق 60. او بلاندي. انا لا. الدري على قد حالو. دري زوين ظريف جونتي. Donc j'ai pas d'argent milliardaire والو ou j'ai 42 ans بنادم. Ils s'en foutent ces gens. عباد الله. سلام فينك مايوش دابا عندكم النهار. جو تام حتى انا جو تام. حياة ميرسي بوكو يا حبيبه. وي tu as raison. Tu as raison. خليو عليكم العائلات في التقار. الله يعطيكم السر هانيين. ابراهيم عنده العينين زوينين بزاف. بسم الله عليه اختي. سي لا MKS عندك الحق.
Ils sont trop drôles. Si tu savais ce qu'ils écrivent en arabe. Ouais, وبنادم عبد الله بعدو من ابراهيم مازال صغير ويه. Alors سمعوا لي مزيان سمعوا مزيان اسمعي ايش كنقول. Une dame a pris contact avec moi. Elle m'a expliqué que elle est mariée depuis 5 ans. Non, depuis 7 ans. Elle a un enfant. ما نقولوش واش بنت ولا ولد. عندها طفل صغير en bas âge. ومجوجة. Bon, c'est pas la joie, c'est pas au tip top, mais tranquille. وراجلها مهلف بنته مزيان. C'est un bon père, présent, tout ce que tu veux, mais c'est pas la joie. C'est pas le tip top ديال les couples. اشنو ما اشنو. هو عنده un business من في une autre ville, donc il est obligé de prendre un transport pour aller à une autre ville, sauf que dès que le transport les Tiren, c'est le train. Une de ses meilleures amies chef tout avec une autre, où elle a filmé, il était en train de caresser la main ديك البنت, elle a filmé tout ça وبقات تبعهم وطلع مع ديك البنت في لا فواتور ومشاو. دونك هاد السيده كتسولني قالت لي اش ندير. Elle bosse, elle a un salaire normal, un bon salaire. بالنسبة للمغرب كتشد مزيان. Mais ما عارفاش اش دير. Confrontation. أو نشوف t'es sûr? La communication. Déjà, elle essaie de comprendre C'est un Marocain. pourquoi déjà il a été pourquoi il a été voir ailleurs. À ton avis? Ben il faut qu'elle règle ce problème. Moi الأول. Quelquefois tu le dis toi-même. Tu es trop beau كتديكونسونطريني وحق الله. Les hommes, quelquefois, ils sont. Tu le dis كنقرا toi-même. Les hommes, tu sais bien comment ils sont, malheureusement. Donc, confrontation, elle lui montre la vidéo. Et... Régoula, tu sais ce qu'il va lui dire, Régoula? Ah, maintenant tu sais tout. ديري اللي يعجبك. Elle doit être prête. Alors non, get ready. Déjà, واش دير راسك. الهضره. جميع الفليسات بدات lui demander à lui. J'ai besoin encore un peu d'argent. يعاوننا. Elle prend parce qu'à la limite la seule chose que tu pourras prendre c'est ça, de prendre le maximum de qu'elle veut pour que elle sécurise sa place. انت يا ولد الناس وحق الله ما فيه حتى حرميه اللي فيها بالله. Non, après tu lui dis parce que انا والله ما نقول ليه شي حاجه عندي الدوسي صحيح. Ah oui, tu peux aller à la tu peux aller à l'avocat. ما غتصور والو في المغرب ما غتصور والو. ها يقول لهم خاطبها وانا ما مرتاحش مع مراتي و سي ما جو فو لا بروند كوم دوزيام فوا مي لا تفرقعي. وحده قالت لي انه ديكونسونطر توت والله الا كيديكونسونطريني الدريات. Tu entends les amis. C'est pas possible. انا نصيفطو عند ماما في بابي كادو. نصيفطو عند بلاتي نبلوكيو هاد الجوج بالي داخل عندي عاوتاني. Et ça, c'est des groupes qui me signalent. قلت لكم وي ياخذ لو ماكسيموم ديال الفلوس واخا. عطوني الرأي ديالكم عافاكم. Qu'est-ce que vous en pensez? انا منها عندي الفيديو. Je sais que le mec a pu avoir une vie à côté. سيد صار ولا كيشد ليها عثمان حبيبي ولا كيشد لها في يدها في الترين. ما بقاش مخلوع. ما داير حساب العائله. ما داير حساب يتلاقى بواها يتلاقى بامها يتلاقى بختها. داسر il n'a pas pris en considération le respect ديال لو كوبل ديالو. C'est vrai. Donc moi je lui dis rien, je prends mes clics là que je me casse. Anna pour me venger de lui, je lui dirai même pas pourquoi je suis partie. باش نعذبو. Oui, mais après la fille, le bébé. Une semaine elle est grande. Une semaine عند باباها, une semaine عندي sans aucune discussion. هادشي نصيفطو ليه مع المحاميه. Des fois que je te dis, il faut qu'elle prépare le terrain avant de faire ça. خاصها ترطم. Je dirais à moi, il a pas été correct. نقول له OK اخويا tu peux m'aider, j'ai pas touché. خليهم عنده فلوس. حنا on est nouvelle génération. Non, mais pour que مسكينة, je sais pas comment elle travaille. Elle a un bon salaire. Elle a un bon salaire و عندها والديها. Elle a le soutien de sa femme. كري ودير حوايجك du jour au lendemain. Ne dis rien. أنا pour moi بغيتي تفرقعيه بغيتي يطيح عليه النص إلا طاح عليه النص. Elle prépare son départ بالصدمه العظمى حتى يرجع يكون راجع هو والعشيقه ديالو من ديك المدينه اللي كيمشيو يتلاقاو فيها. يلقى الدار خاويه. تهز اتاتها ليس هناك سرقه بين الزوج والزوجه. تهز داكشي اللي عزيز عليها. مالكي ما بقيتش بغيتك. Qu'est-ce que tu en penses? Oui.
sans aucune Non, explication. parce que lui, le basse, il a même pas fait ça à Ramsto. ما تستر ما والو. Rien. الحل الوحيد هو الشوها. لا الشوها ما زويناتش. الشوها La classe. اجي نقول لك الشوها باش تقول لي tu m'as trompé. Non. Viens on joue le jeu. Vas-y. Tu dois me dire tu dois كل قولي لي Ouais. بان انا هي C'est ta السبب. faute. C'est ta faute. واخا تقول انت هاني زوين. Il faut déjà qu'elle ramasse du jour au lendemain. باش يصدم. اه والافوكات ديجا وجديده بالافوكات مشي وري دخل داكشي كامل حتى لو جور باش غتخوي تمرمدوا شويه باش خوي نتراكمي. الله يعاون غتخوي دي بنته وما تعرفوا ما تعرفوا ابخي قاعد بلوكيه والافوكا يغونتر اون كونتاكت وخلي باك هو يقول ليه البنت غتاخذها دو لاندي او ديمونش عافاك رجع لنا الاثنين الجاي تشرب من المحكمه خارج سالينا. باش هو ملي تقول ليه بوركوا تو ما ترومبي يقول لها ما بقيتيش كتعجبيني. فازي ديلو اساي. ما بقيتيش كتعجبني. انا بقى في الحال. Il faut tout simplement dire الله يعاون اخويا. قولها لي الله يعاون اخويا. لا قول لي الله يعاون اختي. الله يعاون اختي. تي با t'es pas crédible du tout. Et ouais, on est tous le salaud de quelqu'un. Bien sûr. Voilà. Donc personne n'est parfait. حتى حد ما بارف. Voilà. تبدل القفل ديال الدار على حسب انا منها عندها لو سوتيان ديال والديها باها معاه في جنبها. انا ما نعطيهش فرصه فين يفهم علاش مشيت. Je suis d'accord. شو نخليه معذب حياته كامله بيسكو تو اوزي تو ما مونكي دو ريسبي وليتي كتعافيش في الزنقه بلا حياه بلا حشمه الوغ كو مزوجين. il a dépassé des limites. Ouais. صاحبي داكشي فيها مستور fais ça tout seul باش comment on dit tu gardes des péchés pour toi ماشي بدا تخرج وشبر فيك. تبات ما تصبح بدون مبررات. انا بالنسبه لي دور الانتقام c'est-à-dire du jour au lendemain sans aucune explication. Je ne veux plus de toi. غير دابا هو كيشوفها بحال C'est de l'acquis. il voit comme une petite brebis et elle va faire hop غيجي غيصدم باش تعرفها الحمار انا كنت عارف. ما عمره ما غادي يعرف بانك كنتي فوالا عارف. سي سا لا توب سي لا اختي عمرك ما تنسى القيمه ديالك. Quelquefois c'est pas que tu n'es pas assez bien ou là c'est juste que le monsieur voilà مرة الرجال في شكل وماشي لا جينيراسيون د الوالدين نو بارون اللي صابرين وداكشي دونك ماشي فاوطه ديالك تينا القيمه ديالك. Ta valeur elle est toujours aussi haute. Ré, toi tu vas penser inconsciemment que القيمه ديالك طايحه. Pas du tout. Quelquefois c'est juste l'homme est un chasseur depuis la nuit des temps. Et malheureusement c'est comme ça. Donc n'oublie jamais ta valeur. Parce que tu es, je sais pas, mais si tu as l'intelligence de ne pas avoir réagi à chaud et d'avoir gardé l'information, que tu sois mieux de rgel. D'accord, là, le dirigeant, oui. Et Y'a qu'on est d'accord, c'était. Quoi? Il y a des journées là, je vais pas expliquer dès le début. Le sujet, le sujet, une femme a reçu une vidéo de son mari qui la trompe, d'une amie à elle dans le train. Et qu'est-ce qu'elle doit faire? Nous avons conclu qu'elle doit prendre ses clics et ses claques et de partir classe. Sans aucune explication. Sans explication, باش خليه هو يدور ويعرف شنو دار. La confrontation مع العربة ديالنا والله ما خدامة. Ouais, malheureusement. Ça marche pas du tout مع العربة. Ça dépend entre le niveau du couple. Si tout va bien et qu'il communique, d'accord, mais elle a dit que c'était le mec, il fait sa vie, elle fait sa vie. Donc il n'y a même plus de couple, il n'y a plus de communication. Tu communiques, il faut communiquer dans la vie. Tout. Tu vois, t'as le problème des gens, ils se mettent en couple, qui ne savent راسهم, qui se حبلهم في الحبس. انا غنشوف بنت تبارك الله عليها غزاله غنشوف فيها ونقول ان ما فام ما كومباين تبارك الله شوف غزاله ما غنكونش منافق ونبقى هكاك بورتيكولي المشكل اللي عندنا كلشي سحب له فوالا مالوغوزمون. بون جيسبر كو السيده تكون شافت هذا البوتي لايف. جيسبر كو اختي تكوني تبعتي وشفتي الراي ديالي انا وراي ابراهيم وحتى شي ناس كانوا كيقولوه.
اش كانوا كيقولوا عليه حتى كلشي كيقول حتى الصلبه تقرقيب. لا كونفرونطاسيون مع واحد النوع ديال الرجال اللي سائد عندنا في المغرب ما خداماش. غادي يلصق لك بانك انت هي السبب، والله اختي انت ماشي هي السبب. داكوغ. انا نزيد نغزى افون دو لو كيتي جو لو في فيفر لا ميور بيريود دو سا فيفر. با مال سا سي بوكو بلوز انتريسون. هذا سم من نوع اخر انها كتعيشوا في ناري. جو كوني ان ميك كي ا في سا اون نانا. Je sais pas ce qui s'est passé entre eux. Ils sont partis en week-end. Je pense. Elle l'a pas trompé. Elle a juste ouvert la porte à quelqu'un d'autre et commencé à parler avec quelqu'un d'autre. Il a su qu'elle parle avec quelqu'un d'autre. Il part en week-end avec elle. Il lui achète tout ce qu'elle veut. Il lui fait vivre une nuit de malade comme pas possible. Et il la quitte sans aucune explication. Jusqu'au jour d'aujourd'hui, elle en parle. دونك هذا حتى هو بلان واحد اخر. تقدر تعيشوا في الحب وفي العسل واحد السيمانه 10 ايام اي ابري elle le détruit. بوف مشى. مالك؟ ما ماليش. قول لي مالك؟ مالك؟ ماليش. ما ماليش. لا قول لي مالك. بقى تقول لي مالك. ما ماليش. مالك. ما ماليش. قول لي pourquoi tu es parti. Pourquoi tu es parti comme ça. ما ماليش. ما ماليش c'est quoi comme ça. Comme ça. Pour rien. Et bon, الدراري c'est la femme qui dirige le monde. قول لي اللي بغيتي. Mais bien sûr. صحابك انت عايش. صحاب لكم سي نتوما لي كديريجيو. زوم. راه واعرات. شكون اللي كيربيك اخويا؟ الوالده. 9 شهور 9 شهور. عثمان بلغريني هاواريو. نبيل انا شنو نعيط لك. سامبيلا بشاخ. يلا لي زامي. السيده اللي سولتني هذا السؤال اللي عندها هذا المشكل كنتمنى يكون عجبك الجواب وكنصحك ديري به لان هذا هو البلان. شي حاجه اخرى راه غير غتخوريها وغتخربقي البلان. بيزو ا توت الور. Garde-le pour elle. بلاتي بارطاجيو. بلاتي بيان سور. انولي on va faire ça. On va